بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن سار على نهجه وسلك سبيله واهتدى بهداه إلى يوم الدين، أما بعد. يقول الله تبارك وتعالى في محكم تنزيله: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أما بعد، دوانا أوني ديم تسوغو، دوانا أوني زمتن أمبع، دواني تشلتي تيا أمبانتي تي سورة. دوانا أوني ناتي تملانا كبارو كبورو أما شرفوغو kaya alain labna zongo me tete jene masha'il an-nur be studio puni incheka karam na amfani nolor golongo puni kada pagi lugle kamza sa kamfan madi zoro to sura nawon tirba nawon fonsun ba nawon songun ba be yalla kamza safune ndo nawon de gargaba ka kalahen ntoye to a kayani banyala ni vuru shaba bambe poham zoro anto nyaba Facebook anto nyaba Twitter anto nyaba YouTube de zo ndwana woni nanga takatare zo ndwana woni yuko pune tiyen ndi alzam shel biala de yen changmatu jandela de yen changmatu jandela adua addua adua nyala binnam da zasa binyala ban mal bukatan nawon sane ndo nawon nam o binnam da o zangla daba daba zasa nan ban yini te bin shakam zasa zana to golan wonon ndo nawon ne dizo ko yani waj'alna min al-ma'i kull shay'in hayy afala yu'minun zondo wana wono zangala ben sha kamza sa ben namde kamza sa nzang gole kom wono ndo wana wona tamlana onno lala ma o zangala ni sala to duniya jipune te ben sha kamza sa nzang chanto gole ngon nawo na tamlana ndo so dablan kane bin namdelen kane yen nun istighna nun nin tole kachen bin shaden ben duma nawon sane duzon tamun nawon na tamlana ko yelti neto suhmu onya neto suhmu ma كان صلى الله عليه وسلم ومن معه يلا نا دعاء دين يلا جما زون دوانا وني واي بوتوني دوانا وني بوتون شلي وبرمان لا تماما تتم لجدي كنا ونا تملنا كوي دبيرني كرنيم ودان نبدو بوشلي دزو
aduwa nyala nduma nawo na tamlana wan yubin sha'u kabwar le ko yeda biye de puune ko ton puhle amarna an nad'u chalba nahana an nad'u ghayra o montume ne te resoube sha'pa hozo de zo nduma nawo na tamlana wannan lalama obarla ben sha'ati sane te yihi te chuanse en yihi te baragan sim en yihi te fara te ben sha'a kamza sa en zan wuhunun duwa na wone ka bo bukata malgon wonna wonna tamla sane ka bo nan bo zo wonna won sane ka bo champan wonna won sane kamal ta mahan wonna wonna tamla nyana mun yanzo te nan bo duzo tiyan yalla ya to abdelfu nzan jande ndwana ona tamla won gahanne vo shaba wonna won daba puni ne sanan puni banda suhna won sham ndwana won yalla na bawo nim ya to da'watul anbiya o yala na bawo nim ye toa ndwana o yemeni innahum kanu yusari'una fil khayrati wa yad'unana raghaban wa rahaba wa kanu lana khashi'in ndwana o yala na bawo nim pam ye toa ntiye ne lala ana bawo nim ma ngunna o ndab gahandanda nyaba kay ne wara suru la ngunna o ne kadang ne tawa الخير نم تمبوني ويدعوننا رغبا ورهبا قرانيا لبان سهناوني نكوارسي نكوارسي برا سوران دواناوني كما الكورين ناوني دي بدادوا قرا سور لنا دواناوني قد بيام ملبا رهب kadama ba daduwa ma bebe jama'a da ta baje yo kana sallallahu alaihi wasallam yalti hadith sahihuni ko puti kai ne ud'u allaha wa antum muqinuna bil ijaba nato suma nauni kajala ne vo shaba banon de table ne kadama ndwana o nyala ngoye de ti daduwa torzo adwa tiyul anabawonuma dumanan dumana wonda gahamba dumana wonda tabugba dumana wonna tamlana orazan balleb munna won simnuma duman da zayul barabace nunun dumana won suhbo barabace fablan munna woni barabace ban man barga non dumana woni chalba banan dalenya ban barga ban man sanon dan dumana woni كانوا يظهرون افتقارهم وعجزهم امام الله وكانوا يلحون الدعاء لله سبحانه وتعالى دونا وندا نباونما براني نفو شبا بان يهر ببرغن سم نبچو انسي دونا ونتوني نجمدن دونا ونسها وعلا تي كانت يول اناب ادم عليه الصلاه والسلام اناب ادم ندونا اون تملنا ذا تشام كو نين سينم ذا ساتوني اون دا تين دونا اون تالني كان دونا اون نات تملنا كو يلو نو سوم ناوني او من تفا حوا براسون دونا اون كان ربنا ظلمنا انفسنا bira sur la adoma tam yela deba yizo dala yela deba yima bara jemi tamle yaqin kada man dwana o nye nambwana o nya mun ne debe da duoma tashir chebe tale bara nung la la man tam yoltim zo de zo
كتيب آدم داين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. دزو من دا يلا ما كان دمنا ونشبتيا لنجلي النبي نوح عليه الصلاة والسلام أنا ابنه دا سولا دمنا وني وكان ونير بسني نتدي وحالة يوي كان نمب دعوة يوين بلن دن كان دمنا ونة تملان يلي القرآن فوني ني ولقد أرسلنا نوحا إلى قومه فلبث فيهم ألف سنة إلا 50 عاما. عندما نعون يلمي نعون نعون داتم أنب نوهوزان جمع ونرب سنة فلبث فيهم ألف سنة نكوران يون تهلي نرب ما فوني إلا 50 عاما يون تهلي بينك. بمعنى 950 سنة 950 years يوم كبسو وين بحنو قرآن ونربني ندوانا ونيالين وما آمن معه إلا قليل نبرابطو يمانلي نعلى بيالفو يزو أنامنه وندا تما تما كي تما كدما كدوانا ويون إنه لن يؤمن من قومك إلا من قد آمن نما نما كونام تلن دوانا ونشهبو يلن دوانا وني وندا يري تعشل ما دوانا ونفمي الله يعلم حاله دوانا ومي ام بي كونديشن شلفوني لكن الله سبحانه وتعالى يريد ان يرى افتقار عبده يريد من عبده ان يلح عليه انا ابنه دا يلن دوانا ونتتم لنا رب اني دعوت قومي ليلا ونهارا وين دوانا وني ماني أم بولن نربما يون نونتما كنغما أفاشا بيالمي نورا يمن اندوانا وني وإن يوسي أسلوب الدعوة كم بمعنى دعوة سرية ودعوة جهرية ويوسلي ورا يلن اندوانا وني إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي الا فرارا نبنن دزايولي ودا بولوا سوكسل ناشرون يونه ونتغنا ما زايولي لم يزدهم دعاؤه الا فرارا بنعزور مكاتشرو دزو يقربون وچنا ورابون بمجنا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم ويساش كم كان كل بون منا ناتج بالتيا ويبزان الله بنه نغطة بالتبع كان ملغ كتشالي نسوه لذلك ببكى نبي نهوتني كدما يلما ده بارا ترجمة. كندوانا ونا تملاندا يلو. نورمال نعم. باين هو يندوانا وني. نورلانچي فهروغو. أورلانچي فهروغو تنبان يانغزوغو. نورلانچي سو تنبان يانغزوغو. دما بزعسناو ونزلغو
la la sale shalen du zuban zaasana dimi zo kan du mana wannan bana duniya ka bi mi ta zaasale de zo ko yalan du mana wone nan du mana wona tamlana woro lanci so tan ban ya lo zo kan du mana won yelo normal man ngaram in zan o min ban za sa to ya mangal kin ngaram ma al muhim ni bor shalen yel de puni ان برمن انتين انا ابنه عليه الصلاة والسلام ودا سهنا وني كان دوانا ون ديغو دا دوا دمان دوانا وني دا نيوم بي ودع شلفون حال شلفون ما زايولي ورابين ان دوانا وني تمونا ناون دي شهرا ورا سهنا وني دزو انا ابنه دا دوا ما dara ce mu kan duma na wuni na wanda gbala sakon kace ba annabnu hunir ba yum balan ka sabu mi kan wana wannan lalala ma wama nursilu bil ayati illa takhwifa duwana wanda wannan lalala ma no voda daba wo vuni sanin labna wanna un sanin dozo ndwana o min da non la ma kababu wum anam nu da duwa ma wallahi alladhi la ilaha ghayruhu dara pulati kuma adwa shara anam nu na rasuhma dara pulati kuma kace ka kom karpu da se puni dala adwa shara anam nu na rasuhma dara cham ka kom karbilisi dance lonani ne panu chef chéri ka koma blisi ni mani ndwana wunira nan shambala istijabatan li da'wati nabiyhi nuh alayhi salatu wassalam wa ala nabiyyina afdalu salatu azka at-taslim dzo istajaba Allah du'a نوح عليه الصلاة والسلام دوزو امبارا من يلي مولو ما تيما انا ابن هوني ان كان النبي ابراهيم عليه الصلاة والسلام خليل الله انا ابراهيم عليه الصلاة والسلام دعا قومه ورب ولو ان يربزا kabe faadu kabe ko demle ka demle ma kar kazan bourse al muhim ne bor men yel chele anab ibrahim rabbul landumana wuni rabbul landumana wuni kandu wana wungu mubolgu kasai obolgu duzo binda nun ne biyar shele nabe tuhun du wana wunda dini ma karzan shole ana yurai ma da'wa karbichan kandu wana wuni yele donko yeci suratul anbiya ان ابراهيم من ونربيه تعا كاين انا ابراهيم وندا بول نربما كبو حجج قاطعه دوزو كان دوانا وي سوره الانعام بوني ني وكذلك نري ابراهيم ملكوت السماوات والارض وليكون من الموقنين ndwana wona tamlana wara cham kana ibrahim ko nye yela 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 yel bobgo duko yele ni wa idh ibtala ibrahim rabbuhu bikalimatin fa atammahun almuhim no bor shel de puni anabi ibrahim ndwana wona wala ibtila ndwana wona dah mome
دهما فوق دهما ابتلاء بعد ابتلاء ندوانا وندا دهلا إبراهيم عليه الصلاة والسلام فصبر ونن شغله نما نما وور لا ني مؤمن ندوانا وني نغا ابتلاء وبجامي وبرونو نيا شغله ندوانا ونيلا سورة العنكبوت بسم الله الرحمن الرحيم ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون نوانا وان بحر تمي نيني سنم تحرمي قدما بيال نبتنا وان يلمان لي كان وان دي چبا كب دهنبا آي دوزو نوانا وان يل تمي نتبان ne mo shabanda gar point tinma non nawon da dahambami dumi da bu no jaba do so on do nawon ne dahande o daba anabba wonma banko daham gar o daba za do wurama ne banko yur gar o daba za do so annabi ibrahim alayhi salatu wassalam wamal tu'sir sun نترن دعات تتعصان إبراهيم عليه الصلاة والسلام أنا إبراهيم دا شالو وني ربساني نتو شوه ندو أنا وني كانون تماها نو نيرو ما دو دولسي كابو تبو دولسي كان نيرو ما كابو تتوم نو دولا چوتا دلنا يبين وقالوا حرقوه وانصروا آلهتكم way nanga ya bu mal bu gum ndabo kanon ka fu kacho ki dumana ma kaptel ga kacho ana ibrahim alayhi salatu wassalam afana mi yama nawra dila bu ale kakab dare mpal bu ale ma haka darmato du kaso izanwana okuto nyangum be de nyanga so isa de wulen pouli ka so sa de wulen luhle sokuto nyu tue benira sokuto nyu tue ka ba non bu njuli ka ba mamma tukulanto mrbu umma ndwana ona tamla ora barmo no wuba kadama onna o nyala ala kulli shay'in qadir ka ba malbum yani bazama ne rahmatan on buuma ne bayan zo chama ka bu kon ni man pabo ka bazan ko lon man janik ka bazan ko lon non ko lon zane rahman gurguro lo nzal katanga ka zo on villa de pouni o yi kurlong mani o mi na pa bu mani kan wona o chamala ka jibilu to sole on bo no bor son sum sheli ko son ni mani dam bu ndalam ba kan wona on dammu a bor son sum sheli kan sona wallahi alladhi la ilaha ghayru ndem tawa ni nyam mana tin yani in yoyo amma o imanin da rajini no di tablanin duwana won wa yaqinin rajini nan duwana won na tamlana warai yelmi nirin ya malaka jibril sanilla no ji amma din yan duwana won na tamlan mamman sane no bora Allahu akbar kan duwana won yan qulna ya narukuni bardan duwana won na tamlana ko yel buuma nareliam masam ka buuma karliam masam tafsira fanam yelme nan duma na won yiri ya ne bardan kazan kablan yel shari ne masam na lan kuwa na ma buuma ne
أما كان دوناهم بزن ما نكين كوني بردا وسلاما على إبراهيم نبو ما دل يمي ما سم نسهدو ناني انتي أنا إبراهيم عليه الصلاة والسلام أنا إبراهيم عليه الصلاة والسلام كو ببو ماني درس البلن بند زن قبل شنغ زن لولا كبو ما تدين تحلي أما كبو مبل بل قبل شو لكن دمنا وندعنا دونا وين وأرادوا به كيدا ويبراب نول النبي أرادوا به كيدا فجعلناهم الأسفلين برابور ولا نبيري تابيري عداوة أتعال يدين ما ذنبه وذنب يلدين على إبراهيم وذنب يلدين وبتم تشالي وبولبامي أن أعبد الله وجتنب الطاغوت ما لكم من إله غيره زان كبلا فعادوه قبل نقعد دملي جزغو أن إبراهيم عليه الصلاة والسلام إنه أنا ونرى ترقو للا دنيانغا كان دوانا وني كونن أملي كونن أدعي ورانا كبيلة لسها كوبا دعي كو دعي تيبا أنب إسماعيل عليه الصلاة والسلام كان دوانا ونوزن وتسوان كعبك بني نبورشة دبوني نماني أدوى دالان بين كان إبراهيم شو كان دوانا ونجيلي دوزو ورسول أدوى انزان تي وبيا non zan bi ma ci son lour chele problème nan dou wana won nang ba al baraka nang ni mani dinda ni o yene rabbi inni askantu min dhurriyyati biwadin ghayri dhi dhar'in 'inda baytika al muharram rabbana liqimu as-salah dou wana woni askantu min dhurriyyati biwadin wayen zan lan dhurriyya shaba ya ikhwa mabe تبوا هم تمنا أنا إبراهيم أنا رأنا بشعما أليس فعل هذا امتثالا لأمر الله وبنو ولا ما نو بعسن دمنا وني زلقو بلا أحسنت ورانا ولا ما ورانا ولا ما دمنا وني بنسني دوانا اون فوروكو دولما با لكن مع ذلك كله ورايلا دوانا اون ربي اني اسكنت من ذريتي بواد غير ذي ذرع عند بيتك المحرم دوانا اون انزان لمالب الشبا انزان تانتو زال ادو قهند لنقبني دوانا اون انبوهتما في مكان مخصوص لغو لشركة دوانا اون انبوهتما ما كوتوم كان دوانا ونيا شالبا تفسيرا فانا يبن مالك جبريل كان دوانا ونا تشو كانا نزون كوتشن كان مالك جبريل تو دايركشن كوتشن حال الكعبه بن دابا كعبه دانا كان كوتوزون وسون كان دوانا ونيا لالاما كولان توم يال دوانا ون وين زان لا ملو بوني شابنا نتو سون ادو غاند نوبني ربنا ليقيم الصلاه بمعنى أتمنى لا أتمنى زاسا بناء على الإخلاص لله سبحانه وتعالى دين كان دوانا غميكم بوتي إخلاص العمل والقول والنية لله نزول دوانا وين وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين زون دوانا وانتمت إخلاصي أنا إبراهيم وين يلكني دوانا وني نيان وزان تسون أدوما بن مازو نبى بور جملة ليقيم الصلاة نبى زال جملة بورلة دزو
اجعل أفئدة من الناس تهوي إليهم. أرض قاحل، صحراء لا نبت فيها ولا شجر، بن شاكر فوني ما كتن بني ويند مناوني. أنت على كل شيء قدير وبالإجابة جدير. نزعون سورامي، اجعل أفئدة من الناس تهوي إليهم. نوانا ونشكا ننسلنا ما كبلور لا تنبرموا معنا. وارزقهم من الثمرات لعلهم يشكرون، بمعنى دي ينشكا وبعني الناون كلا غبا بمولا زون البركة تنبان اللمبا مكا تنبان. آي أنا إبراهما دا سوهن دوانا هوني كان دوانا هون ديغو دادوا للان يلي نيوم بو بيكون نيوم بو ذريا كان أبنيا النبي يحيى أنا دوانا هون دا نباوا نمفوني سونامين بيان كايوي كابل دواي كاناون دهمو كوبل دواي كاتو سوناون كاناون ديغو سوغو دزو اغبازا سدي يتم هلا تقنط من رحمه الله. دزو لالان يلي نين داعيا ñu wazu non da ñu afa ñu skola ayna bu ñar istijaba min qawmik fala tayas wala tastajil an nataij du boyon yom asur mo karna bu non so de boyon yom لالا كان دوانا وندانا باونما دزو ورسولا دوانا وني يا رب لا تذرني فردا وانت خير الوارثين. دزو دوانا ونراي لالا نيالي ñi ni wuso dumle ne dola polone dumle odo allah ñi suum naawune qif bayna yaday allah irfa yadayka ila allah alihha ala allah bid du'a wallahu yahsimuka min an-nas. لا نجلي أنا موسى عليه الصلاة والسلام تزاسب أمي أنا موسى وين جوي تروب إن شاء الله فرعون ينعا كابو غمسو حال كرت باي كوزوني مسار تنبان زون كل مدين قتل لرنا بعد 10 سنين باي يوم تي نيانغا كان